آ نه روزي نه روزگار نه ڪم نه ڪار الاء ڇا ٿيندو شهر جو شهر جو دنيا جو سمجهه ۾ ڳالهه اچي ڪو نه ٿي لاڪ ڊائون وڃي ٿو وڌندو وڃي ٿو وڌندو ڪڏهن چون ٿا ڪهڙي تاريخ ڪڏهن چون ٿا ڪهڙي تاريخ السلام عليڪم. وعليڪم سلام. اچا هيل. بابا ڪم جي ڳالهه ڪر بابا ڪم جي ڳالهه ڪر. سائين منهنجي ڀيڻ جي شادي آ مون کي پئسا. تنهنجي ڀيڻ جي شادي آ؟ جي. هلو ته ڇوري جمالوء جي ڀيڻ جي شادي آ ان جي پئسن جو بندوبست ڪيو. ٺيڪ آ ڀا ٺيڪ آ ٿي ويندو ٿي ويندو. سائين اسلام عليڪم. وعليڪم سلام. سائين منهنجي ماء جي آپريشن آ مونکي 2 ٽي روپيا کپن. تنهنجي ماء جو آپريشن آ؟ جي سائين. هلو هي ڪمالوء جي ماء جو آپريشن آهي ان کي پئسن جو بندوبست ڪيو. الله خير ڪندو تنهنجي ماء جو آپريشن ٿي ويندو. منهنجي ماء جو آپريشن آهي منهنجي ڀيڻ جي شادي آ. اڇا اڇا تنهنجي ڀيڻ جي شادي آ. ها. تنهنجي ماء جي آپريشن آ. جي منهنجي ماء جي آپريشن آ. جمالوء جي ماء جي شادي آ. نه سائين آپريشن آ. ها جمالوء جي ڀيڻ جي آپريشن آ ۽ ڪمالوء جي ماء جي گردي جي آپريشن آ. ها تنهنجي ڀيڻ جي شادي ٿي وئي. نه سائين منهنجي ماء جي آپريشن آ. تنهنجي ماء جي آپريشن آ. شادي جي ڳالهه مان ڪئي مان. تنهنجي ڀيڻ جي آپريشن آ. شادي ڀيڻ. تنهنجي ڀيڻ جي شادي آ. ابا اهو آرڊر ڪينسل ٿي ويو. هن جي ماء جي آپريشن آ ته هن جي ڀيڻ جي پنهنجي شادي آ. منهنجي ماء جي آپريشن آ. شادي جي ڳالهه مان ڪئي مان مان مان. اڙي ڇورا ڳالهه سڌي ڪر تون هن جي ڀيڻ جي شادي تنهنجي ماء جي آپريشن. منهنجي ماء جي آپريشن آ منهنجي ماء. توکي پئسا ڏيڻا آهن ڏي نه ته مونکي نٿا کپن مان وڃان ٿو. نٿا کپن اسان کي. اڙي ڇورا توهان سڌي ڳالهه ته ڪيو نه ڪنهن جي ماء جي آپريشن شادي آ. مونکي تنهنجا پئسا نه کپن مونکي تنهنجا پئسا نه کپن بس. نڀاڳا ماء کي ماري ڇڏيئي باقي ڪنهن کي بچايئي. چنڊ ۽ ڀيڻ جي آپريشن ڪنهن جي ماء جي آپريشن ڪنهن جي. لاڪ ڊائون جي آپريشن ٿي.